ازاداریو ازاداران دی حفاظت واسطے مل کے سارے صلوات پڑھو خاندان تطہیر مرحوم مومنین و مومنات کی بخشش و بلندی درجات واسطے پھر بھی صلوات پڑھو خاندان تطہیر نجات دہندہ بشریت حضرت ولی اثر دی آمد و سلامتی واسطے پھر بھی مل کے صلوات بھیجو ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم علیہ توکلت و علیہ انیب وہو نعم المولا ونعم النصیر وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند سوا الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي ابن أبي طالب والصلاة والسلام على عبد المؤيد والرسول المصدق والمصطفى الأمجد والمحمود محبوب بلا بلا لمینا عمل قاسم محمد وعلى السيد المطهر والإمام المظفر والسجائل غزنفر قاسم طوبى وسكر سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين وصلاة وسلام على أولاده الطيبين الطاهرين المظلومين الغر الميامين الهداة المهديين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا ورحمة الله على أحبابهم ومواليهم مشيتهم أجمعين ولعنة الله على مبغضيهم ومخالفيهم وقتلتهم ومنكري فضائلهم وغاصبي حقوقهم من يوم عداوتهم إلى قيام يوم الدين ما بعد
فقد قال النبي صلى الله عليه وآله وسلم ولاية وليا ولاية الله وحب وليا فريضة الله وبغض وليا لعنة الله بلند سروا برادران ایمانی دعا ہے خالق عز و جل جمی مومنین اور مومنات دی تشریف آوری اپنی بارگاہ مقدس سچ قبول اور منظور ماوے جتنے مومنین حاجت مندن کریم اللہ تمام دے حاجات شرعیہ پورے فرما دے جتنے مومنین مریضن بیمار کربلا دی بیماری دا صدقہ کریم اللہ صحت یاب فرما دے جتنے مومنین اولاد واسطے سکھ دن کریم اللہ اولاد نرینہ صالح عطا فرما جتھاں جتھاں مظلوم کربلا دی یاد منا رہے مومنین کریم اللہ انہاں دی حفاظت فرما مسافرین بالخصوص زائرین امام حسین علیہ الصلوۃ والسلام دے سفر کریم اللہ بے خطر فرما ظلم دا دور ہے ضرورت ہے حجت خدا دی تشریف آوری دی کریم اللہ ساڈے آقا و مولا ملجو ماوا حضرت ولی عصر دے ظہور اچ تعجیل فرما دعائی دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو خانہ برادران ایمانی حدیث پیش کیتی ہے اس شخصیت دی جڑی کائنات واسطے رحمت بڑھ کے آئی ہے او عظیم شخصیت تیرے بارے مالک نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اے میرے محبوب میں نے تمہیں اپنی مخلوق کے لیے رحمت بنا کے دیا عظیم شخصیت اور پھر صرف رحمت بن کے آئے نہیں آئے رحمت بن کے تے دنیا چھوڑی ہے تے رحمت بن کے کیونکہ سوال ذہن وچ اٹھتا ہے یا نبوت رحمت خود عہدہ نبوت رحمت ہے لیکن باقی نبیاں تے زہرا دے بابے وچ فرق ہے او نبی آئے رحمت بن کے لیکن جدوں دنیا چھوڑیے قوم کو عذاب وچ مبتلا کر کے گئے نے آئی رحمت بن کے دنیا چھوڑیے تے رحمت ایک لکھ 24,000 پیغمبر چوں سب تو زیادہ عمر حضرت نوح دی ہے حضرت کا لقب ہے شیخ الانبیاء شیخ الانبیاء دا مطلب ہے بھائی سارے نبیوں کو وڈی عمر والا اتنی لمبی عمر گزاری نبی تبلیغ کریا تے لوگ پتھر مارے نا ول نبی تبلیغ کریا تے لوگ اپنے کن کپاس دبا چھوڑنا پہلی گال ساڈے کنا تک نہ بنے سولم کا نشان بناوے نا نبی پتھر تلے چھپ بنے اللہ حکم دے لیا جبرائیل جی مالک ونج اپنے پر مس کر میں نو ٹھیک ہوئے جبرائیل آوے نا پر مس کرے نا
نبی دے زخما دا مرہم بن جایا، دوبارہ پھر آ کے نہ قولو لا الہ الا اللہ تفلحو، لا الہ الا اللہ پڑھو تے کامیاب تھی. ویسے آیت اللہ ذیشان جوادی نے اپنی کتاب ایک تبصرہ کیتا ہے موضوع تھے، وہ فرمانے کہ نبی تے بھی وقت آئے بہجا بھائی بہجا، ملک تے بھی وقت آیا ہے. ایک نبی تے وقت آیا ہے، ایک ملک تے وقت آیا ہے. اگر جوابی فرمائے جے ملک تے نبی دوئیں ڈکی، نبی دے نال ملک پر مس کیتے، نبی ٹھیک ہویا ہے، کدا ملک تے وقت ہویا ہے تو حسین نال نہیں، حسین دے پگھوڑے نال مس ہو کے ملک ٹھیک ہو. نبی زخمی ہویا ہے عہدا نبوت، ملک پر مس کیتا ہے، نبی ٹھیک ہو گئے. تے جدا فطرس تے وقت آیا ہے، جبرائیل 70,000 ملائکہ کو نال گن کے حکم پروردگار نال دہلیز بطول تے آ کے حسین دی ولادت دی مبارک دیتی. ایک جزیرے کٹے ہوئے پر پریشان ملک، ایت اللہ زیشان جوادی بھی لکھا ہے، شیخ عباس قمی رحمت اللہ علیہ نے لکھا ہے، التجا کیتی جبرائیل میں سنے آئے اللہ دی رحمت کل دے گھر کو آ رہے جے آدم تو چاہ کے محمد تائی ہر نبی دے دین دی حفاظت کرنی ہے. میں کو گینو ہے متم دکھ دور تھی دو میں. ملک جایا ختمی مرتبت دے دربار پیش کیتا، اے آغازی شان جوادی دے تبصرہ ہے. فرمایا پاک پیغمبر نے فرمایا میرے حسین کے پنگھوڑے سے مس کرو، فعل الحکیم لا یخلو عن الحکمہ. فرمایا میرے بیٹے کے پنگھوڑے سے مس کرو. فرمایا چونکہ پیغمبر جان دے ہیں آون والی نسل اچ کو جیو جے متاثر لوگ ہو سن جڑے زیارت حسین نو بدعت آخسن، میں پہلے آکھی وینا لوگوں جس طرح حسین کا وجود مقدس ہے، جہاں حسین سو جاتا ہے وہ مقام بھی مقدس بن جاتا ہے. یہاں حسین سو جاتے ہیں وہ مقام بھی مقدس بن جاتا. نبی دعا ہوں نا لوگ غرق تھی بنے نا، حضرت نوح نے بھی منگی قوم غرق تھی گئی، لیکن کمال ہے رحمت للعالمین دا جدوں طائف دیاں پہاڑیاں دے درمیان مشرکین پتھر مارن تے نبی دی پیشانی پھٹی ہے، توحید نو جلال آیا. فرمایا میرے محبوب جتنا میں رحمانہ اتنا میں جبار دیاں، جتنا میں غفاراں اتنا میں قہار بھی ہاں. اگر تو آکھے تے طائف دیاں پہاڑیاں ملا کے تیرے دشمن غرق نہ کر چھوڑا، اتر دے کے دن مالک جو انہوں کو عذاب وچ مبتلا کرنا یا میں نے رحمت بنا کے بھیجا کیوں نہیں. دعا بیٹھے مانگ دے اللہم اہد قومی انہم لا یعلمون، میں اللہ عذاب وچ مبتلا نہ کر، انہوں کو شعور دے پہچانن جو میں محمد کون ہوں. آئے بھی رحمت بن کے
دنیا چھوڑی دی رحمت بن کے اور کردار اتنا سونا وکھایا نا, جد اللہ نے حکم دیتا ہے میرے محبوب مکہ چھوڑ دے ہجرت کر جا اور اپنا بستر بھی خالی نہیں چھوڑنا. مفتی صاحب لکھن دن جو سرکار نے لوگوں تک لکھا کہ میں اللہ کا حکم ہے بستر ہی خالی نہیں چھوڑنا کہ مکہ ہی چھوڑنا ہے تھوڑے کوئی ہے جڑا میں نے بستر پہ اج سمے سر لے لوگ آخر میں حاضر میں حاضر میں حاضر. پیغمبر فرمایا آج میں دے قتل کا ڈر بھی ہے. ہوں بولو ہوں کون سمسی کانہم علی رؤوسہم الطیر. لوگوں نے سر کے پردے پہ گئے. پیغمبر نے دیکھنا شروع کیتا ایک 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 دے چہرے تے دیکھ آئے آخر تے پیغمبر دی دید وجہ اللہ دے چہرے تے رک گئی. فرمایا علی تو سن میرے بستر تے سمسو اتنے ایک کہتے ہیں یا رسول اللہ دعوت سولہ عشیرہ دے موقع تے بابے دے سامنے میں تو اڑنا الوادہ کیتا اب اگو تو سن ڈرنا ہے وہ شم سے وہ زہا ہا بڑھ گئے میں پچھو ڈرنا ہے وہ کمر ازا تلہا ہا بڑھ گئے. حضور میں تو اڑی حفاظت کرنی ہے میرا فریضہ ہے پیغمبر دے حفاظت کرنا. اے فرماؤ جے میں تواڈے بستر تے اج سائیں تسا بچ ویسو اپنی جان دا نہیں آکھیا. فرمانے اگر میں بستر تے سائیں تے میں تواڈے نال نہ ہوں کیا تواڈی جان بچ ویسی؟ پیغمبر فرمانے ہاں یا علی اج تیرے سمن نال میری جان بچ دیئے. علامہ مفتی جعفر حسین فرمائے جد علی سنے جو میرے سمن نال پیغمبر دی جان بچ دیئے اللہ دی زمین تے پہلا سجدہ شکر حسنین دے باب علی کی. پہلا سجدہ شکر حسنین دے باب علی کہتا ہے ٹوٹ گئے پیغمبر سائیں گئے بستر تے علی. مختلف قبائل دے لوگاں اے مشورہ کیتا آج پیغمبر دا کم تمام کرو خون بہا دے دے سو کیڑے کیڑے قبیلے نال ابو طالب لڑ سن. لوگ کھڑے دے دے پیغمبر ٹر گئے علی چادر پیغمبر اتے پا کے سائیں گئے لوگ آتے رہے ہو محمد ستا پہ ہے وہ محمد ستا پہ صبح کا ٹائم ہوا جب نیڑے آئے تو چادر ہٹائی نے تو ابو آئے علی ادھر جا علی محمد کی چاہیے تو تب ایک کیا دن میں کوئی سنبھال کے لے گیا رہا. میں نے بڑی پیاری جملہ لگا ہے شاعر دا مطلب ایک میں تو دیکھنا گیا نا دن کپڑے کوئی چادر کوئی دستار کوئی ہے چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے انگشت بدن نام تے کل مشرے کے مکہ سویا تو محمد تھا یہ جاگا تو علی ہے. کپڑے وہی چادر وہی دستار وہی ہے چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے انگشت بدن نام تھے کل مشرق مکہ سویا تو محمد تھا یہ جاگا تو ہی ہے. یہ گل میں کرنا چاہنا ہوں پیغمبر ٹر گئے علی سائیں گئے ابو جہل ایک میٹنگ کی تھی وہ کہ تو کو آدھا محمد کو امانتا نہ رکھو اونے کو تواڈی امانت گھیل کے ڈر گئے ہن تواڈے خلاف لشکر بنے سی تو قتل کرے سی مکہ فتح کرے سی تواڈے بچے قیدی بنا گئے سی
وہ گنو امانتا گن کے تر گیا ہے کردہ کیا ہے کردار محمد اجا ابو جہل دی گفتگو ختم نہ ہوئی درمیان جو ابو جہل دا سکا بیٹا کھڑا ہوا جن نام اکرمہ اکرمہ لکھے نے جو دی اکھ چک پا گیا دا بابا محمد تے ساڈی مخالفت اپنے مقام تے اے گل بات نہ کرے محمد دا 40 سال گواہ ہے محمد صادق بھی ہے محمد ابھی محمد صادق بھی ہے محمد امین بھی ہے اجے پیو تے پوتر دا اے مکالمہ ختم نہیں ہویا جے ایک اعلان ہویا جے جے جو کچھ میں نے رسول تو گھننا ہوئے آؤ گھن ونو علی دیوڑ واسطے تیار بیٹھا جے جے جو کچھ گھننا ہے آؤ گھن ونو علی دیوڑ واسطے تیار ہے ابو جہل وقت کھڑا ہو کے اوزا کہ اگے تو میں جنہ میں منی میں تھوڑا وڈے نہ ہون میں بھی منو کہ بابا منوا اوزا کہ جائیں بھی 500 امانہ دے 1000 منو ان 1000 ہے اڈو 1000 منو کہ مرے ان کو دے دا ہے جنہ کو دے منا لکھڑا ہے وہ ٹور گیا نہ کوئی تاریخ نہ کوئی لکھ پاڑ نہ کوئی گال بات ونجو مالی آتک بنو حاشم دی کمزور کرو کدا اسلام کو پھیلائی نہ سکزن مالی طور تے کمزور ہو سن لٹو اے دو مشورہ کر کے ٹورن ہوں پاسے جدے عالم علم لدنی مالک منبر سلونی وقل شہن احسینہ فی امام مبین دا مستا علی بیٹھے ہیں نے گرو قریب ہویا میرے آقا کھڑے ہوئے فرمایا عربو امانتوں کی بات نہ کرنا خبردار میں اولو العمروں کے ایک ایک امانت کو حکم دینا ویسا امانتا بول بول کے آدھیا ویسا میں کہہ دیا تے کتنی وہی تا ترجمان پیغمبر بقول مشرکین دے بھی سچا محمد اللہ دی رحمت محمد اصحاب دے مجمع چاہتا بیٹھا لوگوں علی دی ولایت اللہ دی ولایت ہے ولایت علی ولایت اللہ لوگوں علی دی ولایت اللہ دی ولایت ہے جیندا علی دی ولایت تے ایمان نہیں ہوندا نبی دی ولایت تے ایمان نہیں جیندا نبی دی ولایت تے ایمان نہیں ہوندا خدا دی ولایت تے ایمان میں پوچھا اپنے استاد بزرگوار قبلہ سید گلاب علی شاہ صاحب تو چھوٹے سے طالب علم سے میں کہیں یا ایھا الذین آمنو جو استعمال قرآن اتھے آئے تے آمنو دا مطلب تے ایمان والے ہو یعنی جڑا بندہ لا الہ الا اللہ پڑھ گنے ایمان تو نہ مکمل تھی گیا وہ مومن تے بن گیا تے اسا دے جو مومن ہو ہوندا جے جے دل وچ علی ہوے این دی وجہ کیا ہے انہاں فرمایا بیٹا سن اللہ کی ولایت پہ ایمان لانے کی شرط ہے نبوت محمد کا اقرار کرنا محمد کی نبوت پہ ایمان کی شرط ہے علی کی ولایت پہ ایمان اللہ دی ولایت پہ ایمان گھن آون دی شرط ہے پیغمبر دی نبوت پہ ایمان پیغمبر دی نبوت تے ایمان گھرنا ون دی شرط ہے علی دی ولایت ایمان جن دی علی تے ولایت نہیں وہ نبی دا قائل نہیں جڑا نبی دا قائل نہیں وہ خدا دا قائل ولایت و علیین ولایت اللہ وحب و علیین فریضت اللہ فرمایا علی دی محبت اللہ دی طرف ایویں واجب ہے جیویں نماز تے روزہ واجب فرمائیں مواعظ عربی
روزہ نماز بھی ایک مقام تے کسر تھی وینا ہے. مثلا بندہ گھر وچ پڑھتا پیا تو پوری پڑھے, سفر وچ تے ادھی پڑھے, بیمار ہے کھڑا تھی کہ نہیں پڑھ سکتا تو بہ کے چپڑے, بہ کے نہیں پڑھ سکتا تو لیٹ کے چپڑے, نماز چھٹتی نہیں. اور پاک پیغمبر فرمایا محافظت اوقات صلات تزید و پھر رزق. لوگوں نماز ٹائم تے پڑھی کرو, نماز ٹائم تے پڑھن نال اللہ انسان دے رزق وچ اضافہ کرے. ایک بندہ جو آیا پاک پیغمبر کول تے آیا, یا رسول اللہ میں تے کما کما کے تھک پیا تے میری روزی پوری نہیں تھی. اچھا صحیح فرمایا نے مطلب ہے نماز کوئی نہیں پڑھنا. ہائے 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 ہائے, نماز تو پڑھنا. مولا فرمایا تو پڑھنا ہے تو تیری بیوی بے نماز سی, جے دی وجہ تو اللہ تیرے رزق دی برکت چاہ کی دی ہے. تو سونا میری بیوی نماز پڑھ دی ہے. سائیں فرمائندے نے وقت تیرے بچے بے نماز سے, جے دی بدبختی تیرے گھر تے پوندی پئی ہے تو کمانا ہے تیری روزی دی برکت خدا اٹھا گیا. آدھا سائیں میرے بچے ہی نماز پڑھ دیں. سائیں فرمائندے نے وقت تیرے کوئی ہمسایا بے نماز اسی جے انہیں نزل آتا ہے لے اتر ڈانگا کڑا ہے تو مکان چھوڑ وانی بے پاسے لگا ونج, ورنہ این دی بدبختی تیرے گھر تے ڈھاندی رہ سی. تے مومن نے تے مخلوق الحال باسے ہائے ہائے ہائے, میرے ہمسائے بھی نماز پڑھ دے. او تو جناب جبرائیل نازل, یا رسول اللہ صحیح گل آدا ہے آپ ہی نمازی ہے, یہ دی بیوی نماز پڑھ دیئے, یہ دی بچے ہی پڑھ دے, یہ دی ہمسائے ہی پڑھ دے. مولا فرمایا جبرائیل دے میرے اللہ دا جو وعدہ ہے جڑا نماز پڑھ سی او دی رزق وچ کمی نہ ہوئی سی. جبرائیل آدن سائیں اے دی مکان دی چھت تے ایک بے نماز دا ٹٹا ہویا ڈند آ پیا ہے جے دی بے برکتی دی وجہ تو دی روزی پوری نہیں تھی. ایک ڈند اگر بے نماز دا ٹٹا ہویا مکان دی چھت پیا ہے روزی پوری نہیں تھے گی تھی, جتنے گھر دے کتنے افراد بے نماز ہونے. میں پڑھتا کہاں بھائی اے بندہ نیکی جڑا نہیں کر سکتا نا ان دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے. بسا اوقات بندہ نماز نہ پڑھ سی اور روزہ واجب تے نہ رکھ سی, کتنے کتنے واجبات چھوڑ با سی. ایک بندہ آیا میرے چھ مولا کوئی تھا کہ اندھا جبنا رسول اللہ قد حرم تو صلاة اللیل. مولا میں پریشان آج میں کو نماز تہجد دی آج رات توفیق نصیب نہیں تھی. ایسا کو تو واجب دا پتہ کوئی نہیں, وہ پریشان تھے والا ہے. ارے حضور آج رات میں نماز تہجد نہیں پڑھی. مولا نے چہرے تو ڈٹھا اور فرمایا انت رجل قید الذنوب, فرمایا دن تے کوئی گناہ کی توسیدے دی وجہ تو اللہ تیری نماز تہجد دی توفیق سلب کر کے دی ہے. بھئی ایک بندہ گناہ کرندا ہے تے نماز تہجد دی توفیق ختم تھی رہندی ہے, تے جڑے واجب نمازاں نہیں پڑھدے اے کی سمجھ دین جو بھائی اللہ دی توفیق سب شامل حال ہے. گل کرنا بھی اوکھا لگتا ہے, قوم سنتی نہ ہوئی. چھٹے تاجدار ولایت آخری ٹائم آئی, امام موسیٰ کاظم علیہ السلام روایت کریں دے مولا فرماتے ہیں میرے باپ نے زہر ملی ہوئی آئی. امام نے سارے خاندان کو اکٹھا کیتا ہے اور فرمایا موسیٰ کاظم بیٹا میرا پیغام میں نے شیعہ تک پہنچا چھوڑے, ان شفاعتنا لا تنالو مستخفا بصلاتے سب الذی ذات نے حق شفاعت عطا فرمایا ہے. اساں گناہگار دی شفاعت کرنی ہے, اللہ انہاں دے گناہ معاف کرنے ہیں. لیکن دس چھوڑے جیڑا بندہ بے نماز ہو سی اساں دی شفاعت کوئی نہیں کرنی. ان شفاعتنا لا تنالو مستخف المسلات, ہر گئے دی شفاعت اصل کرنی ہے, اون بندے دی شفاعت نہیں کرنی ہوئی جے نماز نہیں پڑھی.
بھائی علی دی ولایت واجب ہے فرض ہے. ولایت دا مطلب کدے مطلب تو غلط کیتی ودا ہوے. ولایت دا مطلب صرف محبت نہیں ہوندی, ولایت دا مطلب ہوندا ہے او کو اولا بتصرف مننا, جی نے او آدھا ونجے او میں کرے نہ ون تے تے ولی مننا ہے. تینا نہ ہوئے بے پاسے تے علی درا ہوئے بے پاسے تے بھر تو تک میری آگ میں علی والا ہوں میں علی والا ہوں. اتنے تے علی اللہ نہیں بڑھ سکتا جتنے تے علی آپ نہ آکھے میں نہ ہے. بڑی بات ہے یار, تے نارا مارے آئی ہو جی گل تے ولایت تے اہل بیت تے اطہار واجب ہون دا مطلب اے کہ وہ تیرے حاکم ہیں جی میں وہ آکھن اوے کر. میں تے حیران ہاں پاک پیغمبر فرمایا علی جنگ لڑ, علی ٹورن لیکن اتھے سیدھا منہ کر کے رک گئے تے پوچھ دین یا رسول اللہ کتنے تک لڑا. صحابی دن یا علی پیچھے تو نہیں دیکھا. علی فرمایا اگر میں پیچھے دے دا تے اطاعت پیغمبر دے خلاف آئی اطاعت پیغمبر دے خلاف ہے. ایک میں علی کو امام بنے نا, میں نے 14 وارث ہیں, میں نے 14 ہادی ہیں کہ میں ناز کرے نا تو اپنے آپ کو اتنا بلند کر جے علی ناز کرے. جی میں نے شیعہ جی میں کہہ دے ہیں نمازی, جی میں نے شیعہ جی میں کہہ دے شیعہ پرہیزگار ہیں. اور بعضوں میں لوگ کائنات اچھ مل دیں جن جو تے آل محمد ناز کیتا ہے ان لوگ جو ہے کہ حضرت مالک اشتر وہ بندہ جن جو تے علی جا امام ناز کیتا ہے. ایک خط لکھیا ہے میر شام نہج البلاغہ موجود ہے امیر المومنین کو خط لکھیا جائے لی میں سنا ہے جو میں نے جنگ واسطے تیار ہے ذرا سوچ کے تیاری کریں. میں نے کوئی اتنا لشکر ہے جی میں گندم دے ڈھیر ہوئے. خط قاصد نے علی مولا کو دیتا ہے, حضرت چہرہ سرخ ہو گئے, فرمایا مار کاغذ قلم دواب تا دے میں ہندوں کے پتر کو جواب لکھا تو پارلیمنٹ دمشق چ بہ کے شیر خدا نو دھمکی دیوڑ دی جرت کی نہیں کی. کاغذ قلم دباد سامنے آئے مولا فرمانے فقط دعوت الى الحرب وخرج الي واف الفريقين ان القتال ليعلم عين المرين ولا قلب والمغطى على بصره. فرمانے نا پارلیمنٹ وچ بہ کے دھمکی دیونا سوکھا ہوندا ہے, علی دے مقابلے وچ میدان جاونا مشکل ہے. فرمانے تے میں کڑی تھی جنگ دی دعوت, تو اپنی فوج ہٹا میں اپنی فوج ہٹینا, تو بھی میدان چاہ ابو طالب دے پوتر کو آندا دیکھ. علی مولا نے تھی بھی غیرت جگائی ہے. فرمندن بھولے نا فانا ابو الحسن قاتل جد کا و خالق و اخی کا شدخن یوم بدرن. فرمائے نہ سمجھے جو علی ضعیف ہو گیا ہے, میں او علی ہاں جے بدر تیرے نانے نو ماریا, تیرے مامے نو ماریا, تیرے بھرا نو ماریا, تے ہڈیاں پیس کے سٹ چھوڑی. منہ لکنا بہانا اعتراض تھا دل کی کاوڑ
قاتل جد کا و خالق و اخی کا شدخن یوم بدر فرمایا نے او علیاں جے بدرے تیرے نانے نو ماریا تیرے مامے نو ماریا تیرے بھرا نو ماریا ہڈیاں پی کے چھٹ چھوڑیاں فذالک السیف مئی و بذالک القلب الکا ادوی فرمایا نے بھولے نہیں میرے سینے چ دلی اوئے میرے ہاتھ چ تلواری او ہے مستبدل تو دینن ولست احدثت نبیین فرمانے نہ کوئی میں دین بدلیا ہے نہ کوئی میں نبی بدلیا ہے فرمانے بھولے نہ رہے میں وہ دین ہونی بچیں دا ودا جڑا چھوڑی ودے آوے تو خوش آوے تو قبول کیتا آوے تو مڑی تلوار دے ڈر تو کیتا آوے خاک دیتا نے ترما ابن عدی کو حاتم دائی دے پوتے کو وہ خط گن گیا ہے ایک لمبی داستان ہے تو موقع ملے تو کہہ لے سنے سا ٹائم ختم ہونا لا وہ خط گن گیا ہے تو خط ایمان کے ہنداں دے لال دے حق تے رکھا ہے کیونکہ اتفاق تھے ہے خط گیا نہ علی پڑھتا رہا ہے میں وہ بھی سنتا رہا ہوں علی خط میں گھن آیا تیرے خط چ لکھا ہوا جو میرے کو اتنا لشکر جی گندم کے ڈھیر ہوئے تو سوچ کی تیاری کرے اللہ کی ذات نے مالک کی شکل ہے علی کو موت عطا کیتا ہے جڑا تیری ساری گندم تے اکو کافی ہے علی ناز کیتا ہے مالک تھے اللہ فرمیدن لو کان حجرن لکان سلدہ اگر وہ پتھر ہوتا تو بہت بڑی چٹان ہوتا کان علی کما کون تو رسول اللہ مالک بنی نظر جتنا بلند ہاں جتنا میں رسول بھی نظر شیعہ ہوئے تیو جا ہوئے جن اتنے وقت دا امام ناز کرے امام جعفر صادق علیہ السلام دے ایک شاگرد جن نام ہے زرارہ ابن اعین امام فرمانے اما زرارہ تو فانستری ہوتے زرارہ میرا ایسا عظیم شاگرد ہے جب میں اس کا نام لیتا ہوں تو میرا دل ٹھنڈا ہو جاتا امام پہ فرمائیں غیر معصوم نے مارے اما زرارہ تو فانستری ہو گئے جب میں زرارہ کا نام لیتا ہوں میرا دل ٹھنڈا ہو جاتا ہے لوگوں کے مولا زرارہ اتنا عظیم ہے حجت خدا کا دل ٹھنڈا ہونا ہے فرمائیں لولا زرارہ تو لزا الدین اگر میرا زرارہ نہ ہوتا تو ہمارا دین ضائع ہو جاتا احترام واسطے امام کھڑے ہوئے تاریخ پڑھا ہے شام ابن حکم 18 سال کا جوان ہے لیکن اتنا قریبی ہے معصومین دا جو 18 سال کی عمر 3000 حدیث دا حافظ بن گیا ہے ساڈے بچے کتنا مہنگے پہ بچے بالکل نہیں یاد تھی نہ حدیث یاد تھی نہ دین یاد تھی ہے نہ قرآن یاد تھی ہے 18 سال کا جوان ہے 3000 کا
حافظ ہے 3000 حدیث کا. قاضی نور اللہ چشتی لکھا ہے کہ منا امام جعفر صادق السلام کا خیمہ لگ ہوا ہے. اذا جاء الحشام فقام صادق آل محمد. حشام جو کمرے چ داخل تھے ہے 65 سال کا ضعیف امام نے استقبال واسطے کھڑا تھی. ایسا بن تک امام تے احترام واسطے کھڑا تھی کردار ہے. لیکن میرے بھائی یہ تا تھی سی جے آل محمد دے تعلیمات دے قریب تھی سی. آل محمد دی شیعت ہو اپنے گناہاں دی آڑ دا ذریعہ نہ بنا. کتے کو چھٹیاں ڈیون نہیں آئے معاف کرنا. مذہب دیا چھٹیاں ڈیون واسطے نہیں آئے. چھٹیاں ہو جائیں جن دا لگے کچھ نہ وہ کی چھٹی دینی جن دے پتر دا سر لگ بنے تے دھی دی چادر لگ بنے. جوانی پتر کیڈے پیارے لگتے لگنے لمبا کی اتنا پیارا پتر ہسنا بے موسم انگور جو علی اکبر طلب کیتے ہیں اتا ہاتھ کر گیا دا مالک موسم توڑے کوئی نہیں منگن والا جو اکبر ہے انگور منگا کے پتر کو دیکھ دس. مولانا سید محب حسین شاہ صاحب قبلہ پڑھ دیا اتنی محبت اس نئی جوان نال اد رات لے اٹھی کے جتنے تائیں پتر کا سینہ نہ چومیا غریب کو نیند نہیں. رات اٹھا نا غریب پتر کے سینے میں گربان نے بٹن کھول گئے حسین پتر کا منہ چوما ہے اکبر بھی امر بھی اکھ کھلی ہے جتنے تک پتر کا سینا نہ چونا میں مجبور ہوں میں اکبر نال پیار اتنا ہے. سارے مذہب کی کتاب دمت و ساقبہ اکثر علماء حوالے دے دے انہاں لکھا کربلا تو جا کے کوفہ تک ضعیف پیو اپنے سان تو جھکدا جوان پتر دے منہ رو رو کے آتا اکھاں کھول میری ڈاڑی چیتی تھی گئی میں نے دیکھ میں ضعیف ہو گیا اکبر آج دے پہ جے پتر ٹور ہونے نے وہ کوئی جیون دے قابل ہونا ہے. جزاکم اللہ جزاکم اللہ. دو تنی رہ گئے تیرے رومن میں تو رو رو چپ کر ویسے زینب شام تک رو گئی ویسے میرے اندر توڑے تو کوئی پابندی نہیں. دی رو رات رو جتھا رو. علامہ سید محمد یار شاہ فرمانے ہیں جد 1400 میل دا سفر نبھا کے علی دی لٹی ہوئی تھی نانے دی قبر پہ آئیے نا قبر ہلا کے علی من نبیوں دا سلطان نانا جاگ دی دی اکھی نے کوئی رول لا مجرور تو نانا منی اکھی سنی ہو جزاکم اللہ جزاکم اللہ. انشاءاللہ کوئی لکھ نہ لکھو. کربلا تو چا کے کوفہ اپنی سانگ تو جھکدا پتر دے منہ تے منہ آ رکھدا پیادا مر تے میں ضعیف ہو گیا. اے ڈٹھا نہ پیو جھکدا ہے پتر دے چہرے تے منہ آ رکھدا ہے اے سمجھے معجزہ تھیندا پیا. لوگ حسین دے قائل پے ہوندے حرامی شیما اٹھا ہے اے اکبر دا سر سانگ تو لہا کے صدور کے چھ بند کیتا ہے. اکبر پر سب صدور کے چاہ رہا ہے یہ ضعیف کیوں نیزے دے ساتھ دے ہو کر ہے نیزہ کو بلا نیزہ کو
جدھر صبح ڈٹھا نے نا حسین دا سر کوئی نہ شمر تازی آنا چاہے اے حرامی اتھے آیا ہے جتھے بیمار فکریاں دے سامنے کڑیاں دے برتھا لا کے سائی بیٹھا کرتا اے حرامی اٹھایا نہیں چابک جا کے ان کنڈ دے ستر لکھی سی اتھا بیر کے غریب آدھر مرے رہا ہے تے دسیر دا کچھ نہیں اگر نسا پہلے بابے دا سر کتھا ہے سید اگر اے پہلے کو پوچھتا مہدے کو ہے اگر علم امامت نہ نسا علم امامت نہ ہے اکھا بس میں ہے سمجھے سلام نہیں آتا بلا علم امامت جاننا میں کو گھڑی دے سامنے تازیاں نہیں کرتا صاحب کتاب لکھتے لگوں سجا پیچھے ساری فوج آئی ٹھوکیاں تمام کھڑیاں سجاد قریب آئے جد صدوق کا ڈھکن کھلا ہے نا کوئی کیا مرد منظر حالت لما اسرا الجواد اسرا الحسین جن جن گھوڑا اکبر تیز تڑتا مظلوم رو رو گیا تھا جلدی میں گھر میں کو زیارت کرے نا وانو میں نے نانے دی شکا نالا بچڑا او میرا سونا بچڑا میں کو دے دا واج تینا بوڑھڑا کیوں جزاکم اللہ جتنی دیر باقی شہداء کو لگی ہے نا خیمے تو باہران ہے اندر کو زیادہ اکبر کو لگی ہے جی تردا نے کہل ماما ہانا نے دیا اکبر پتھر اکبر دا گھوڑا ٹرد ہے علی دیا مات اکبر دا گھوڑا ٹرد ہے زینب مات اکبر دا گھوڑا ٹرد ہے علی دیا دیا پتھر ماتم کرے تھے فرمانی امیر حملا غربت نا ساڑی غریبی تے رحم کر جا ساڑی غربت تے رحم کر جا اللہ جلا دینے اڑے رہے لے ہو اللہ توڑی دھیان دے پردے رکھے توڑتا رہے ہار بی بی مل دی رہی ہے اللہ مزن بر جاڑا فرمانی جن آخری گری توڑن لگ گئے نا لڑکنا دا حلر واب جھلیے پچھ دے کونے جلدی دھیرے مرے بابا کل ہے کونے گلارا کوئی نہیں آیا آواز کئی آئی دو نکے نکے ہاتھ لے لیے اکبر کی رکھا ہوتے آئے سیدہ دا کون ہے اچھی رو کے آدھی تیری چھوٹی بہن او بڑے پردے دار انجین داڑھی چما یہی میں نے رکاب چما میں شام تیادی بیتا میں اکبر دی اتلیہ چم دی سونا ودا لڑدائی حملے ہون لگے حسین دا دل لہن لگ گیا خیمال پاسے ویکھ کے آدا اکبر دی ماں نوں آکھو میں نانے تو سنا ماں دی دعا پتر دے حق وچ قبول ہوندی ہے انج میری سہن اتا ہاتھ کیتے آدی یار رات یوسف الا یعقوب یعقوب کو یوسف لا وڑا لا ایک میری میں کو اکبر دکھا ایک سو بھی ملاؤن کو مار کے واپس آیا او حسین جڑا
دے موسمِ پھل دینا ایڈا مجبور ہو گیا ہے. اکبر بابا میں تے کھا گئی سیدہ دا اپنی زبان میں دے منہ وچ پا روایتی آئے پاتی تہے جلدی لال کڈ گیا رب تیری زبان میں دنیر خوش گئے سیدہ دا وج نانا پیوے سیا سوڑی جنگ ودا لڑدا ایک حرامی نے را مارا اکبر دین تو جھکا ہے آگا بابا میرا سلام ہوئی میں لہنا پیا غریب جلدی نہ کرے میں بھی آنا پیا حسین اوکھا ٹرائے وزا خطا ہوں علا خطے پتر دے منہ دے غریب رکھا ہے آدا پیو کلا رہ گیا آئی ماتم ماتم کرنا میں کو لوگ حسین دل ملا جکبر چائیانا میں کس چوینی نہیں تہی آنا رو رو کیا دے مسافر مدینے دا میں کو زہرا دا چنیا دل 18 سال دی محنت میں وچ بن دے علامہ اختر عباس فرمائندے آئے او حسین جڑا دا زینب باہر دا ایڈا مجبور ہو گیا ہے جدا پتر دی لاش رکھی ہے غریب مولا آئی ہے حکل مار کے کھڑا دا جہیں ملنا میں نے علی اکبر کو آؤ جلدی دیر نہ لاؤ او دم تھوڑن میں نے اکبر دے رو رو کے کھڑا دایا ہو تری بھینی ہن کول میں کو پتر کی دے پر جاؤ میں پیو جو ہاں نہ سائے سنگدا اینے ہاتھ تے پے رے بنا میں کو لوگو حسین دل